چوک دے وچ ہک ہوٹل نال چٻارے تے ہک مورت ویݨ کریندی ہئی، کھڑی واء دے نال الیندی ہئی، اے تھل دی واء جھولے ݙے، میݙے ہاں کوں ڈھیر اُٻا ہن پئے، میݙی تلیاں وچ تڑپا ہن پئے، میں تݨیاں کھول کے ٻاہندی ہاں، تیݙی تانگھ تنگیندی راہندی ہاں، میکوں مالک شاید وسار ݙتے۔ میکوں ماء پیو ڄا کے بھل ڳئے ہن، میݙے حال تے شیشہ روندا ہے، میݙے ہوٹھ تے سرخی کھلدی ہے، میݙا جسم غلاظت پی ڳئی ہے، میݙے شوق غریبی کھا ڳئی ہے، میں چار صحیفے چھاݨ ݙتن۔ میݙی کہیں صورت وچ صورت نئیں، میݙا کہیں آیت وچ قصہ نئیں، میݙا کہیں مخلوق وچ حصہ نئیں۔ تیݙے حاجی سارے ݙیکھ گھدم، تیݙے پاک نمازی ݙیکھ گھدم، تیݙے خاص معزز ݙیکھ گھدم۔ جیندی میل کچیل لکیندے ہوئے میݙے ہاں تے نیل چھپی ڳئے ہن، میݙے دانگ گواہی تھی ڳئے ہن۔ کݙی جیکر توں اسمان ونڄیں، یزدان دے در تئیں پہنچ ونڄیں، میݙی ݙو ڳالھیں اوکوں آکھیں چا۔ تیݙے گھر دیاں شوخ دیواراں ہن، مخلوق دیواراں کھاندی اے، تیݙی روٹی عزتاں کھاندی اے، تیݙی بکھ شلواراں۔